ئێرە گەڕەکێکی کوردنشینە لە پارێزگای خۆراسان. لە خۆراسان زۆر نەتەوە هەن وەکو کورد و تورکمان و تات و فارس. لە نێویاندا کورد جێپەنجەی بە هونەری ناوچەکەوە دیارە. دەچینە ماڵی حوسەین وەلی نژاد بەخشی، ئەو یەکێکە لە بەخشییەکانی کورد لە خۆراسان. بنده ژە خزانته دوتالی خنم و با دوتاری مجی نسل به نسل یعنی سینه به سینه گشتی اما و همجی الان بله درست نسل دوازدهمه که بنده دوتالی خنم و بله خدمت ملت عزیز خراسان شمالی و ایران همه و مشغولم دوتالی خنم. ای ارمان دلاله یاسکر و خاله و امریکاله های خوش قد و خاله لی لی برکب شماله. لەوێ جۆرە کەسانێک هەن پێیان دەڵێن بەخشی. بەو کەسانە دەڵێن بەخشی کە لە نێو میوزیکدا دەگەنە لوتکەی هونەری. هیچ کەسێک وەکو بەخشییەکان ناتوانن میوزیک بژەنن، چونکە ئەوان بەهرەی خواییان هەیە. هەروەها بۆ میوزیک ژەنین و گۆرانی گوتن هەناسەیەکی درێژیان هەیە. دەگێڕنەوە جاری وا هەبووە بەخشییەکان سێ ڕۆژ گۆرانی و مەقامیان بەبێ وەستان و دووبارەکردنەوە گوتووە و میوزیکیان لێداوە. و بەخشی گەرە عرضم بزرگتر چون هم نظر جغرافیایی لە منطقه کندی که سه زبان ما لورا هەیە کرمانجی، ترکی، تاتی حتی ترکمنی گره بخشی و سه زبان جی مسلط بابا و ژکلان مهمتر بخشی گره روایت گو بو یعنی داستان سرا بابا. اگر دعوتک دو که کسک مثلا در گوتن این شب هنی دعوتک بخشی آنینه نگوتن برای هنی لدعوت هم قدرک مثلا بلیزنی در گوتن هنی این شب بخشی آتی هم تشتک یاد بگرنی. یعنی بخشی چون پر دگریان شهر به شهر دیار به دیار کل درک اگریان تقریبا کار رادیو و تلویزیون و ماهواره و کارونا دکرن و کلمه بخشی کلمه نه که هر کس دو تا رگ دست خواه بگیره انجک لیخنه بیشه آقا از بخشی ما یا دست خواه دوین هیلو که نه با جداه. الحمدلله شکر خدا دو تا زن مپر های هیلوگر مپر های لولوچی مپره ولی بخشی که ما بخشی میگو که خداوند بخش اگه بخشی خود دویا بیپیره گوتن بخشی. لەنێو بەخشییەکاندا یاسایەک هەیە کە هیچ کاتێک بە ئامێرێکی نامۆ میوزیک ناژەنن. ئەوان بە ئامێرێک میوزیک دەژەنن کە بە دەستی خۆیان دروستیان کردبێت. وشک و پرده دوتاره په پرده گوریه خواه و هفرم او که که لخواندن یک ورکبه شاید استاد اک دوتاره که استاد اکلینه بیجا آقا با دوتارا مثلا پرده بیان لجیره یا لجوره نواره نه او کسی که استاد دوتار چگره سا او پرده که گرده سا پرده گوری خواه گرده سا خواندنه خواه را سا صوته خواه را گرده ما نوی که بیجی مثلا فلانی که و که در این بخشی و خواه گره دوتاره خود چکه بر اثر ویانه بر اثر باب دله بی و خواه دنگوی باب دله دنگوی و خواه با دنگوی و چند که ویان وقت بخشی دنگ خواه دنگ دوتاری بگره بوه. هجر و منبع چشم به هر کلمه که جاری شود از نطق و بیان. و افتخار دکم که جه خراسان شمالی جناب کرمان جان مبشکر لتمام ایران کل در ایران الحمدلله شکر خدا چوم جنشوران خیلی بین المللی حتی کشوری شهرستانی من از سال 80 من شروع کرد دیسانجه بر رحمت خداوند و دوی عزیزان که با خلقی که لپش ما و همیشه دعا دکرن شاید پیش از 600 700 ta cenşvare çûm ke lewra elon loheyê wî jî hîn elon heye hazir sened me heye ve tendîsane jî ke lewra melûme hene û le kul cenşvaran mubeşe kiriye hîn meqame dovum hilnegirtiye ta zemaneke nefes heye em jî vî kara naterkinîn û ewna zindigiyeke yanî ela xwedawan ege umrek bide. حوسێن بەخشی چەندین گرووپی میوزیکی دامەزراندووە، دواتر گرووپەکانی بۆ میوزیکژەنە گەنجەکان جێهێشتووە و بۆ ئەوەی خۆیان لە بەرپرسیارەتیدا ببیننەوە. لە ساڵ 67 مە گروونەوازیەک اولین گروونەوازی لە شیروانێ بو بە نام گرووێ فەجر شادیێ گێلیان مە وەڕێ خست کە مە کار کرد تا ساڵ 1380. لە ساڵ 80 زینگانە گروو دیسانێ گرووێ مە بو دو تا گروو کە بساب گرووێک بە نام گرووێ جوولانو کە ئەو برێ مە قچکتر بساب ئەو گرووە وەڕێ خست و بعد تا الان جێ الان جێ 4 سال 5 سال کیسا گرووێ کە نه بە نام گرووێ بەخشی الان مە وەڕێ خستیە کە لە دەست لاوی منە گەرەک ناوی مەرحوم سوڵتان رەزی لە سەرە بە نام گرووێ بەخشی دانینە کار دەکەن و لە گرووێ ئۆرکسترا بساب قوار یاناجی لە تهران البته 4 5 سال کار دەکەنی. گرووێکە بە نام گرووێ اقوام گرووێ سازینە یا که ای ساز لە تالار وحدت جی نمایی بود که انشالله به عنوان ارکستر ملی گروه نوای ایران جی. همون که از جزبک بساب ازبک جا وی گروه موسیقی همه که نماینده دوتاره خراسان شمالی و کرمانجانا. حوسێن بەخشی وەکو خۆی باسی دەکات هیچ مەقام و گۆرانییەکی کەسی نەگوتووە، زۆربەی شیعرەکان خۆی نووسیونی و لە هەموو شارێکی ئێرانیش گۆرانی گوتووە. ساز دوتاره خیلی موسیقیەکە و ناودەنگە، خیلی موسیقیەکە عرفانیە رندە، احترامی وێن داگرن، احترامی استاده خو داگرن، بعضی سعی کن که اون اگر دخوازن برنامه اجرا کن، دخوازن کار یاد بگیرن، سعی کن و خواب بون پر و دو ویان موان که فتوکوپی کن، پر و دو ویان موان که از ناته فلانی بوم، نه گره وخواب بوی تا زمانی که وخواب و جو وجود خود تو تشت جو وجود تا وخواب نو عمله تو هر کار جو بکیر ناته کس نکوی بوی گره وجود تا وخواب بو و احترامه پیشکسوتان خیلی داگرن و سعی کن، سعی کن که هر تش یاد دگرن قوی تشت اصیل یاد بگیرن. حوسەین وەلی نژاد لە ساڵی 2013 لە خۆراسان پلەی یەکەمی فستیڤاڵی بەیت و حەیرانی بەدەستهێناوە، هەروەها لە ساڵی 2017 و 2022 دا پلەی یەکەمی نیشانەی هونەری هونەرمەندانی ئێران بەدەست دەهێنێت. سد سال گفتم همچی مکن ننه گل محمد، سد سال گفتم همچی مکن ننه گل محمد، افسوس یار قیچی مکن.